ائدیرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. برنامه‌ی همبستگی انسانی‌یه خوش گلمیسینیز. بو برنامه بو گونلری پنجشنبه، 3 اسفند 1402 تهیه و سیزه ارائه وئریریک. بوگونکو برنامه‌میزین موضوعسو، باخاجاغیق نئچه دنه خبر زیندانلاردا، گؤرک زیندانلاردا نه خبر واردی. اوندان سونرا دریاچه‌ی اورمیه‌نین موردوندا و تزه اظهار نظری کی، باندهای حکومتی ائله‌ییبلر و برنامه‌میزین اوچونجو قسمتینده ده 21 فوریه روز جهانی زبان مادری. بیر مدت کلمه دانیشاجاغیق و اهمیت بو گوندن. آمما اجازه وئرین، اول برنامه‌ده زیندانلاردان باشلایاق. الان عکسی گؤرورسونوز، عکس پرونده‌ی اکباتان. بیز تقریباً هر هفته، هر نئچه گونلر بو پرونده‌نین موردوندا دانیشمیشیق. 3 هفته‌دیر جمهوری اسلامی آپاریر بونلاری دادگاها. بو سککیز نفری، دؤرد نفری آزاد اولوبلار. دؤرد نفری، به اصطلاح، احتمال اتهام محاربه و افساد فی الارض اوستلرینده‌دیر. سه‌شنبه گونو جمهوری اسلامی آیلاردان سونرا رسماً اعلام ائله‌دی کی، بلی، بو دادگاه برگزار اولدو و اونلار متهملر، یعنی عزیزلریمیز کی، عکسلرینی گؤرورسونوز، اؤزلریندن دفاع ائله‌دیلر و جمهوری اسلامی دئییر کی، اجازه وئردیک وکیللری ده، به اصطلاح، جلسه‌ده اولالار. و ها، نفس بو کی، بالاخره بو اکباتان، پرونده‌ی اکباتان، بو سککیز نفر بالاخره فعلاً دیری‌دیرلر، فعلاً زینداندادیرلار. حساب، بو اؤزو بیر دنه خوش خبردیر. منتها اعتراض مبارزه گرک بو کی، بونلار آزاد اولالار، ادامه‌سی واردیر. امیر رئیسیان و از جمله بابک پاک‌نیا، لازیمدیر بورادا بیله‌سیندن آد آپاراق. بابک پاک‌نیا وکیل بیر تعداد بو عزیزلردیر کی، پرونده‌ی اکباتاندا واردیلار. جمهوری اسلامی الان خبرده دئمیش کی، اجازه داده شد با وکلا در دادگاه حضور یابند. بابک پاک‌نیا دئییبدی کی، بلی، حضور داشتیم، ولی در اتاق بغلی. یعنی، بو وضعیتدیر کی، جمهوری اسلامی، به هر حال، بو دادگاهلارین موردوندا تمام سعی تلاش حکومت بودور. اورایا کی امکانی واردی، بونلاری بی سر و صدا، بدون وکیل و او اتهاملاری کی، اؤزو ووروب، داها بو کی، بیر دنه بسیجینی اؤلدوروبلر، بونلارین باشینا سیندیرا و حکم اعدام. خوشبختانه، اعتراضلارین نتیجه‌سینده و انعکاسی کی، بو خبر دونیادا واردی، فعلاً ایندییه‌جن به حساب جمهوری اسلامی موفق اولماییبدی بو جنایتی حل اولا. ولی بو معنیسی دئییل کی، جمهوری اسلامی ائلیه بیلر هر لحظه بو احکامی تجدید نظر ائلیه و اعدام و آیری حکملر صادر. اونا گؤره مهمدور کی، بو خبر، پرونده‌نین موردوندا خبررسانلیق ائلیه. بیر دنه ده آیری خبریمیز واردی. ناهید خداجو، فعال کارگری. الان ناهیدین عکسینی گؤرورسونوز، تانیرسینیز. دست‌اندرکاران اتحادیه‌ی آزاد کارگران ایران دوننلر ائله‌سین توتوبلار و زندان اوینه‌دیر. و آخر ناهید بیر دنه چهره‌ی شناخته شده ده غربی کشورده، بو کی آرواددیر، بو کی فعال کارگری‌دیر، فعال تشکل‌های زنان، از جمله او گروهلار کی، گروه‌های زنان، سمن‌های اجتماعی، گروه‌های زنان کی، ایشله‌ییرلر کوردوستان منطقه‌سینده، کرمانشاهدا و بیر بخشی ده تهراندا، از جمله ندای زنان و آیری زنان همیار، زنان علیه اعتیاد، بو مؤسسه‌لرده به حساب کار و فعالیتی وار کی، جمهوری اسلامی به حساب ناهید کئچن ایللرده آیلار زینداندا ایدی، ایلک دفعه توتولوبدو، گئدیب زیندانا، به قید وثیقه آزاد اولوبدو، گلیبدی، تحت نظردیر، بخشاً نئچه ایل بوندان قاباق بیله‌سین تبعید ائدیر. ولی به هر حال بیر دنه مقاوم و برجسته چهره‌لردندیر کی، به حساب مردم بیله‌سین ایسته‌ییرلر، مردمون قلبینه یئرلری واردی و اونا گؤره چوخ سری وکیللر اعلام ائدیبلر کی، حاضر خانم ناهید خداجونون پرونده‌سیندن دفاع ائلیه. بیر دنه ده آیری خبر، شکیلا منفرد، شکیلا منفردی تانیرسینیز، تبلیغات کثیفی کی، جمهوری اسلامی از جمله سایت همشهری و صدا و سیما علیه بو خانم مبارز به حساب ائله‌دی، بیله‌زه آشنادیر. شکیلا منفرد اول آروادلاردان، خانیملاردان کی، حجابی گؤتوردو، اعتراض ائله‌دی، جمهوری اسلامی‌نین علیهینه دایاندی و دئدی کی، من حجاب باشیما. جمهوری اسلامی بونو آپاردی دادگاها، تبعید ائله‌دی، محکوم ائله‌دی، زندان ائله‌دی، اذیت، آزار ائله‌دی. بیر وضعیت روحیه سالدی کی، زنداندا معروض قالان تزریقده ائله گئنه بیله‌سینه به حساب حکم زندان و دوننلری چهارشنبه 2 اسفندده بالاخره بیر دنه حکم نهایی جمهوری اسلامی صادر ائله‌دی کی، شکیلا منفرد 15 آی زندانا تبعید و سایر مجازات تکمیلی محکوم شده. خوب، بونو گؤستردی کی، جمهوری اسلامی تلاشلارین بگیر ببند، زندان، محاکمه، تبعید کماکان دستوروندا واردی. بو بیر دنه ده آخیر عکس گؤرورسونوز، اعداملارین بوروندا عکسی، 34 نفری کی، هر گون تقریباً بیز بو برنامه‌ده گؤستریریک. بونلاری او آداملاردیلار کی، حکم اعدام آلتیندادیرلار. هر لحظه امکانی واردی جمهوری اسلامی بو جنایته ال وورا. اونا گؤره ایچریده و ائشیکده بؤیوکلرین اعتراضلار، تجمعلر، مختلف گروهلاردان بو، علیه بو اعداملار، علیه بو احکام ادامه‌سی واردی و تمام سعی، تلاش بودور کی، بئله‌سه موفق اولاق بو عزیزلرین جانین اعدامدان نجات وئرک. آمما اجازه وئرین، زیندانلاردان سونرا گئدک آیری مسئله‌یه کی، خبر مناطق ایسه آذربایجان منطقه‌سیندن دریاچه‌ی ارومیه. قبل از این که من صحبت ائدم، بیر دنه فیلمه گؤرک. بو فیلم خبرگزاری حکومتی مهرده کی، شهریور 1-ده منتشر اولوبدور، گؤستریر کی، وضعیت دریاچه نئجه. بو بالاجا فیلمه باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. بلی، بو فیلمی کی گؤرورسونوز، شهریور آییندا خبرگزاری حکومتی مهر منتشر ائله‌ییبدی و تیتری ده وورموشدو، بیله‌سینه کی، آخرین وضعیت دریاچه‌ی ارومیه. او قسمتده کی، سیز سویو گؤرورسونوز، لکه‌لر کیمین ده اولار، اونلار او قسمتدیر کی، پل میان‌گذر دریاچه‌ی ارومیه کی، آدی دا کلانتری ده پاسدار، کلانترینی سیز تانیرسینیز، او منطقه‌ده بیلیرسینیز کیمدیر اورادا. او قسمت عمیق‌ترین قسمت دریاچه‌ی ارومیه ایدی کی، اورادا فعلاً بیر ذره سو گؤرسدیر اورادا. ولی به طور واقعی بو فیلم، حتی بو فیلمی ده مملکتده دریاچه اؤلوبدور، قوتوروبدور. بو تزه‌ترین بیر حساب فیلمیدیر کی، حکومتی. منتها خبر بو موردده نمنه‌دیر؟ تزه‌ترین خبر بو موردده مهدی زارع، زمین‌شناسدیر کی، گویا حکومتین باندلاری چوخ دا تعریف ائدیرلر بیله‌سینه. بیر چهره‌ی جهانی‌دیر او، شناخته شده، دئییر، دریاچه‌ی ارومیه 7 متر رسوبات مختلف در کف دریاچه دارد. در نتیجه، جریان پیدا کردن آب یا جاری شدن آب در دریاچه‌ی ارومیه نه فقط باعث، به حساب، خشک شدن دریاچه را تقویت خواهد کرد، بلکه کسانی که ادعا می‌کنند با جاری شدن آب در دریاچه‌ی ارومیه، حالا که دریاچه خشک شده، البته این آب می‌تواند در حفره‌های زیرزمینی ذخیره شود. بو دا نقطه‌ی اوج حساب کلاشی و کلاهبرداری و کارشناسی حکومتی کی، جمهوری اسلامی ائله وئریر. اؤزلری دئییرلر، عکسلرده گؤرورسونوز. حتماً سیز کی، گئدیرسینیز، گلیرسینیز تبریزدن ارومیه‌نین آراسیندا، بیلیرسینیز کی، جمهوری اسلامی نمنه‌یه مشغولدور اورادا. و بونو دا بیلیرسینیز کی، جمهوری اسلامی از جمله پاسدار سلاجقه کی، معاون آیت‌الله قاتلدیر و کلانترینه و کل باندهای حکومتی کماکان دئییرلر، بیز دریانی احیا ائدیریک. احیا می‌کنیم چون پروژه‌ها در حال اجرا هستند. هانسی پروژه‌لردیر؟ پروژه‌ی، به اصطلاح، تصفیه‌ی فاضلاب و انتقال فاضلاب تبریز و ارومیه به دریاچه‌ی ارومیه. او بیریسی طرفدن بو کارشناس حکومتی ده گلیر بو دئییر کی، اصلاً او قدر سنگین داش اولوب، دوز اولوبدور داش کی، اصلاً اجازه وئرمیر کی، به حساب ائدیلیر. یعنی، بو توجیهده کی، حکومت گلیر، حالا کی، دریاچه قورویوبدور، بلی، بو سو گئده‌جک ده بو طرف. بو طرف ثابت ائله‌ییر به حساب، او داده‌های اجتماعی ایله کی، ادعا ائله‌ییر، تکنولوژی مدرنله گلیبلر، دریاچه‌نین قوروماغا بیر وار، بورا کی، دریانین سویو گئدیر، بؤیوک‌ترین فاجعه گئدیر. او بیریسی طرفدن فاجعه‌دیر کی، آب‌های زیرزمینی، یعنی سولار کی، باغیشلایین، یئرین آلتیندادیلار، اونلار دا گون‌به‌گون. در نتیجه، بو وعده ایله، بو توصیه ایله کی، مثلاً، یاغیشلار چوخ اولوبدور و الان قیشدا قار، یاغیش یاغیبدیر، دریانین وضعیتی یاخشی اولاجاقدیر، بونلارین هامیسی یالاندیر. در هر حال، دریاچه‌ی ارومیه‌نین موردوندا بیز بلکه بیلیریک کی، اؤزونوز ده بیلیرسینیز، مسئول بو وضعیت کیمدیر، حساب، بحثلر ائله‌میشیک، برنامه‌لرده توضیح ائله‌میشیک. کلاً، اساساً تمامی او طرحلری کی، جمهوری اسلامی اجرا ائدیب، سدسازلاردان باشلانیبدیر تا، به حساب، حساب چوخالتماق او یئرده کی، اکینچیلیک و کشاورزچیلیک واردی، تا پروژه‌های انتقال آب و صنایع سنگینه، فولاد، منطقه‌ی شرق و غربده، بونلارین هامیسی و سیاست اصلی کی، جمهوری اسلامی به حساب کشاورزی بودور، بونلار هامیسی ال-اله ووردولار کی، جمهوری اسلامی رسماً دریاچه‌ی ارومیه‌نی. متأسفانه، من دفعه‌لرده بو برنامه‌ده دئمیشم، متأسفانه بو خبر دردآوردیر، رنج‌آوردیر، ولی گرک، به قول فارسی، برای زندگی بعد از دریاچه آماده شد. الان دا جمعیت، تمامی اینسانلار کی، او منطقه‌ده واردیلار، او خوش خاطره‌لری کی، بو دریاچه‌دن واردیلار، الان متأسفانه مجبوردولار بونلاری کنارا قویالار و آیری اقداملارا ال وئره‌لر کی، اوندان بو یانا به حساب بو کی دریاچه قوروبدور، بو کی یئللر، بادهای نمکی، هاوانین سویوقلوغو، ایستیلیگی، بو کی سولار آزالاجاقدیر، بو کی مختلف یئللر کی گله‌جکدیر، ناخوشلوقلار، سرطان، بیماری‌های پوستی گله‌جکدیر. گرک بو مسئله‌لرده به حساب باشلایاق، اؤزوموزو سازمان وئرک، مقابله ائله‌یک، فشار گتیرک جمهوری اسلامی‌یه کی، قویمایاق فاجعه‌نی کی، هر گون خراب‌تر اولور، بیر دفعه ده خراب‌تر اولور. در هر حال، دریاچه‌نی قوروتدولار. مسئول بو جنایت ده عینی او بیریسی جنایتلری کی، کلاً بو 45 ایلین ایچینده جمهوری اسلامی و تمام اراذل اوباش محلی حکومتلر کی، به قول فارسی با کمال بی‌شرمی دریانی قورودوبلار، ولی پروژه اجرا ائله‌ییرلر کی، پوللایالار، اوغورلایالار و جیبلرینی دولایالار. بونلارین هئچ بیر ده مسئله‌سی امنیت زیستی، محیط زیستی مردم، تأمین زندگانلیق دئییلدیر. فقط اؤز فیکیرلرینده واردیلار. یاواش-یاواش برنامه‌میزین آخیرلارینا یئتیشیریک. بو گون، دوننلری 21 فوریه، در واقع اولور 2 اسفند، دونیا آنا دیلی گونو ایدی. دونیا آنا دیلی گونو، سیز سمبولیک بیر دنه پلاکارد گؤرورسونوز. بئله کی، بیزیم تصویریمیزی وئریر. حزب کمونیست کارگری بو مسئله‌یه نه باخیر؟ من سعی ائدیرم، باغیشلایین، بیر-ایکی نقطه‌نی بو مورددا توضیح وئرم. بیری بودور کی، بالاخره زبان مادری، به حساب او آدامدا کی، مثلاً، او منطقه‌ده کی، تورکو دانیشیرلار، یا کورد، تمامی او اینسانلار کی، اؤزلرین کورد، تورک، عربی، دیللری وار دئدیلر. بو، به حساب، جزو حقوق بشر، یعنی حق ابتدایی اینسانی کی، تمامی اینسانلار او جور کی، اوشاقلیقدان باشلانیرلار، به حساب، ننه دیلی ایله اؤیره‌شیرلر. آذری، ارمنی، تورکی، عربی، بلوچ، مجموع بونلار حق اینسان، بونلار گرک، به حساب، اجازه‌سی اولا، به حساب، بو دیلله یازالار، مدرسه‌یه گئده‌لر، اوخویالار و اؤزلرین، به حساب، استعدادلارینی شکوفا ائله‌یه‌لر. خوب، بیلیریک، بو مسئله او مناطقده کی، مسئله‌ی ملی واردی، از جمله کوردوستاندا کی، بیلیرسینیز، یا مناطق تورکنشین آذرده، یا ایرانین آیری قسمتلرینده. او یئرلرده کی، به حساب، ناسیونالیزم ایرانی، یعنی حکومت مرکزی فارس بو 100 ایلین ایچینده به بهانه‌ی بو کی، دولت ملی، فرهنگ و زبان مشترک، جغرافیای مشترک، تمامی بو دیللری، آنا دیللرین کی واردی، بونلاری رسماً ممنوع ائله‌ییب. ممنوع ائله‌ییبدی بو معنایا کی، به حساب بونلارین هئچ بیر اجازه‌سی یوخدور کیتاب یازالار. یعنی 100 ایل تجربه واردی، تاریخ واردی بونون دالینا. اجازه‌سی یوخدور، به حساب کیتاب یازالار، اجازه‌لری یوخدور مدرسه‌لرده، به حساب کوردو یا تورکو دیلینده یازالار، اجازه‌لری یوخدور روزنامه گؤره‌لر. بو هامیسی مجموعی، به حساب، سرکوبلاری کی واردی، ناسیونالیزم عظمت‌طلب آریایی کی ایراندا وار ایدی، ایراندا وار ایدی، شاه زامانیندا رژیم سلطنت طرفینده و اوندان سونرا جمهوری اسلامی‌ده بو بحرانی به حساب تشدید ائله‌ییبلر و بو عنوان هر کسی کی کوردو ایسته‌ییر تلاش ائله‌یه، حتماً سیز خبرلرده گؤرورسونوز ده، تمامی او اینسانلار کی اؤزلرین کوردو، تورکو، ارمنی، لوری، بالاخره اونلار کی اؤزلری فیکیرله آیری آنا دیللری واردی. بونلار نفس بو کی فقط فارسی زاد ائله‌میرلر، متهمدیرلر. اونا گؤره چوخ بخش بؤیوک زندانی‌لاری کی او مملکتده واردی، چوخلاری‌نین اتهاملاری بودور کی، به حساب تلاش برای تبلیغ، به حساب، ناسیونالیسم، جمهوری اسلامی او جور کی زادیندان وئریر. بونون یانیندا به حساب فشار، سرکوب کوردوستان مورد نمونه‌سی برجسته‌دیر. جمهوری اسلامی قبل از این که به حساب، ائله بیل کی، کوردلر ایرانلی دئییلدیلر. تبلیغات دهه‌ی 60-ه باخین، تبلیغات وحشی‌گری کی، جمهوری اسلامی بو خاطر کی، جنایتلرین توجیه ائله‌یه کوردوستاندا، هر جنایته ال ووردو و بو جور یادیمیزدان چیخماییبدی کی، ناسیونالیزم ایرانی نه قدر خوشحالدیر، خوشحال ایدی بو مسئله. الان به حساب آذربایجان منطقه‌لرینده ده بو مسئله واردی. بو گون منه کی، به حساب به عنوان زبان مادری رسمیته تانیمیلیر. خوب، حزب کمونیست کارگری بیز بیلیریک کی، آنا دیلی، یعنی او زاماندان کی، اوشاق دونیایا گلیر، محیط خانواده‌ده، مدرسه‌ده، مهد کودک ده بو حقی طبیعی‌دیر، کاملاً طبیعی‌سی‌دیر کی، اؤز آنا دیلینده کی، تورکودور، یا کوردودور، یا هر نه دیلدیر، یازا و اوخویا. بیزیم نظریمیزدن اجباری بیر دیل یوخدور. اینسانلار گرک آزادانه، آگاهانه و اؤز انتخابلاری ایله، انتخاب اجتماعی‌سی ایله او دیللرین، دیل، آنا دیلی و مجموعه‌ی دیللر بیر دنه وسیله‌ی ارتباطی‌دیر. بو وسیله‌ی ارتباطینی گرک بیز رسمیته تانییاق. بیر دنه دیل کی، تمام مملکتده هامیمیز بیر-بیردن باش تاپاق. ولی بونون یانیندا فوری‌ترین مسئله بودور کی، آذری منطقه‌سینده تورکو یازماق، اوخوماق، دانشگاه، مهد کودک، کیتاب انتشارات گتیریر. کوردوستان منطقه‌سینده تمامی او یئرلرده کی، به حساب آیری آنا دیلی دانیشیرلار. اونا گؤره بو مسئله مهمدور کی، حساب بونون اوستونده دانیشماق، صحبت ائله‌مک، بحث ائله‌مک و بو کی، بو مسئله کی، اینسانلارین حقی واردیر. او جور کی، ننه‌لری ایله اوتورورلار، دانیشیرلار، خانواده‌لری او جور دونیایا گلیبلر، احساساتین، عواطفلرین زده‌لرلر، بو حقی انسانی‌دیر و بیز بونا به حساب قائلیک و فیکیر ائدیریک کی، تنها بیر یول واردیر کی، به حساب بو، و دا او دا بو کی، گرک بو دیللر رسمیته تانینا و اونون یانیندا بیر دنه دیلی کی، تمام او جغرافیایا کی، آدی ایراندیر، بیر-بیریمیزی ائله‌یک، به حساب بیر-بیرینه باش تاپاق. اونا گؤره بو بالاجا فرصتده لازم بودور مسئله‌نی دئیم و بو طریقله به حساب بیر نوع همبستگی انسانی کی، به حساب جریانات ناسیونالیست، جریانات ارتجاعی کی، سعی ائدیرلر بو بهانه‌نی، همبستگی انسانی و نودوسونو به حساب خط بیر-بیره وورالار، بونلارین قاباغیندا دایاناق. خوشبختانه کئچن ایلده انقلاب زن، زندگی، آزادی گؤستردی کی، او جامعه‌ده نه اتفاقلار واردی، نه گئدیر و او یول کی، جامعه گرک قاباغا گئده، بو مشکلاتی حل ائله‌مک نمنه‌دیر. خوب، بورادا چون بیزیم واختیمیز قوتاریر، من صحبتلریم قوتاریر. فقط بو خاطر بو کی، یادآورلیق ائله‌یک نه اتفاق دوشموشدو. منیم صحبتلریمدن سونرا بیر دنه فیلم گؤره‌جه‌ییک، فیلم دانشگاه علوم پزشکی تبریز، آبان 1401-ده. بو فیلمه باخاندان سونرا برنامه‌میز قوتاراجاقدیر. بورادا من محمد شکوهی، همکاریم صدف کوروش‌نیا، سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیریک. ساغ قالین، تا گلن برنامه‌یه‌جن.